قوت و نیروی تن از ورزش است. از این رو به هر یک شما توصیه می‌دهیم که مثل خوانندگان مکتب رقم 71 ناحیه شاهمنصوری پایتخت با ورزش مشغول شوید و خود را آب و تاب دهید. سلام دوستان عزیز، هواداران برنامه‌های ورزشی تلویزیونی بهارستان. حالا بازی‌های شاخوار تلویزیونی آفرین را با اشتراک خوانندگان این مؤسسه تعلیمی منظور شما می‌گردانیم. ما را همراه باشید. دوستان عزیز، اشتراکچیان برنامه الکی با دو دسته جدا شده در میدان صف کشیدند. به زیر موضوع کاکبه شما آنها را به میدان هنر و رقابت دعوت می‌کنیم. نخست دسته امید وارد میدان می‌گردد. مرحمت. اکنون دسته اردو را پشواز می‌گیریم. و از طرف چپ باشد دسته امید. دوستان عزیز، همین طریق با دسته ها شناس شدیم. حالا با شما از اشتراکچیان برنامه خواهش می‌کنم که یکدیگر را پذیرایی نموده به جای خود گذارند و با مسابقه جدی آماده شوند. من با شما تا این مدت شما را با حکمان برنامه شناس می‌کنم. ما با هر دو دسته برار می‌خواهیم. مرحمت. برنامه امروز را حکمان در هیئت زیرین به حکمگذاری می‌نمایند. علوچی معروف جمهوری تاجیکستان، دیرکتور مکتب منظیمه نومانزاده و معاون دیرکتور مکتب رابیه آدینایeva. داور در میدان نامزد به استاد ورزش جمهوری تاجیکستان، معلم تربیت جسمانی مکتب سلیم زبیرов. نشتاکی داور صدا داد و شرط نخستین مسابقه ما آغاز یافت. ببینید که این شرط چگونه اجرا کرده می شود. در این شرط در دست پسران دسته ها توپ بسکتبال به میدان برآمده، از بین مانعه ها گذشته تا آخر میدان می آیند. توپ ها را در داخل حلقه ها گذاشته باز به مرا برمیگردند. دختران نیز همین عمل ها را تکرارا اجرا نموده، توپ ها را گرفته به مرا برمیگردانند و همینطور بازی ادامه می یابد. بازی تماشا کنید دوستان عزیز، بازی با جوش و خروش ادامه دارد. اشتراکچیان نوبتی دسته ها را می‌بینیم. این زمان برترین نصیب دسته اردو است. خاطررسانی می‌کنم که دسته اردو با لباس‌های سرخ و دسته امید باشد با لباس‌های سفید در میدان بین هم آزمایی دارند. در اینجا اشتراکچیان دسته امید کوشش کرده استادند که دسته‌شان را به پیش کشند، ولی اشتراکچیان دسته اردو برتر از دست دادنی نیستند. پس معلوم می‌شود که آنها عزم غلبه کردن دارند. ادامه بازی را می‌بینیم. با دقت تماشا کنید. در اینجا اشتراکچی دسته امید به خطاگی راه داد و ما از خطاگی بود که دسته‌اش در عقب ماند. از خطاگی دسته امید استفاده برده ورزشگران دسته اردو دسته را دو چند به پیش بردند. ادامه بازی رو می‌بینیم. دخترکان دسته امید کوشش کرده استادند که دسته‌شون رو به پیش کشند. بازی ادامه دارد. اینا پسران آخرین دستا به میدان برآمدند. پس از چند لحظه دختران آخرین دستا وارد میدان میگردند و پس از چند لحظه دیگر غالب این شرط معین میگردد. دخترکان آخرین دستا نیز به میدان برآمدند و در این شرط دسته اردو غالب آمد. آفرین به دسته اردو. قند زنی بچه عزیز. این یک شرط نوبتی و ببینید که در این شرط اشتراکچیان عمل‌های گیمناستیک را اجرا می‌کنند. آنها به نوبت به میدان برآمده، از داخل حلقه‌های گیمناستیک گذشته گل می‌زنند تا آخر میدان و باز به مرا برمیگردند. استادان که دسته‌شون رو به پیش کشند، ولی اشتراکچیان دسته امید برتر رو از دست دادنی نیستند. دوستان عزیز، شما نیز می‌توانید که چنین بازی را در خانه‌های خود در میدانچه ورزشی نزد حولی‌هایتان یا مکتب و باغچه‌ها تشکیل نموده پیوسته به ورزش مشغول شوید، زیرا ورزش را برای سلامتی و سرچشمه زیبایی می‌گویند. اینک دست‌ها قریب که برابر شدند، بله دست‌ها برابر شدند. ادامه بازی رو می‌بینیم. تغییرات زود به عمل می‌آیند و شما را می‌باید که با دقت تماشا کنید و به طور خود به دسته‌ها واگذاری نمایید. دخترکان در این شرط خیلی فعال هستند و بازی را زود به خطا
اجرا کرده ایستادند. ایستادگی نوبتی دسته ها رو میبینیم. برتری همان نصیب دسته ارزو است. با دقت تماشا کنید. بینید که مخلصان دسته را چگونه پذیرایی می‌نمایند. البته پذیرایی نمودن مخلصان به دسته ها قوه و نیرو میبخشد. آنها به وجد آمده بازی را زود و به خطا اجرا میکنند. و میبینیم که در این شهر کدام دسته غالب میآید. برتری نصیب دسته ارزو است و در این شهر دسته ارزو غالب آمد. آفرین به دسته ارزو. یک شرطی نوبتی ببینید که این شهر را دخترکان آغاز نمودند. آنها به نوبت به میدان برآمده در میدان در جایهای معین می نشینند. ادامه بازی رو میبینیم. یک دخترکان آخرین دسته ها به میدان برآمدند. برتری نصیب دسته امید است. بینید پسران از بین دختران گذشته تا آخرین میدان میآیند. هنگام بازگشت از دست دختران گرفته به مرا برمیگردند. ادامه دارد بازی. دسته ها برابر حرکت کرده ایستادند. دسته ارزو به پیش برآمد. با دقت تماشا کنید دوستان عزیز. ایستادگی نوبتی دسته ها رو میبینیم. ایستادگیشان تو رفت کم شده به مرا برمیگردند. ایستادگیان دسته امید کوشش کرده ایستادند که دستهشون رو به پیش کشند و میبینیم که چگونه تغییرات ها به عمل میآیند. اینک پس از چند روز پسرک آخرین وارد میدان میگردد. برتری نصیب دسته امید است و در این شهر دسته امید غالب آمد. آفرین به دسته امید. نوشتک صدا داد و شرطی نوبتی آغاز یافت. بینید که این شهر چگونه اجرا کرده می شود. در این شهر پسران در داخل حلقه ها به میدان برآمده از بین مانعها گذشته تا آخر میدان می آیند و باز همین عمل ها رو تکرار اجرا نموده به مرا برمیگردند. دوم بار دختران با آنها همراه شده بازی را ادامه میدهند. ادامه دارد بازی. برتری نصیب دسته ارزو است. خاطر میکنه دسته ارزو با لباس سرخ و دسته امید باشد با لباس سفید در میدان بین هم خازنه دارند. ایستادگی نوبتی دسته ها رو میبینیم. با دقت تماشا کنید دوستان عزیز. بازی ادامه دارد. در اینجا ایستادگیان دسته امید کوشش کرده ایستادند که دستهشون رو به پیش کشند ولی برگردان دسته ارزو برتری از دست دادنی نیستند. پس معلوم می شود که آنها عزم غلبه کردن دارند. دسته ها برابر شدن. میبینیم که چگونه تغییرات ها به عمل می آیند. ادامه دارد بازی. دسته امید کمی هم باشه نسبت حریفان خود به پیش برآمد. باز دسته ها برابر شدند. تغییرات ها زود به عمل می آیند و شما را میباید که با دقت تماشا کنید و به طور خود به دسته ها بهاگذاری نمایید. اینک باز دسته ارزو به پیش برآمد. ادامه دارد بازی. برتری نصیب دسته امید شد. اینک سران آخرین دسته ها به میدان برآمدند و پس از چند روز جفت آخرین دسته ها به میدان میبرند و پس از چند روز دیگر غالب این شهر معین میگردد. ادامه دارد بازی. در این شهر دسته امید غالب آمد. آفرین به دسته امید. خند زنه بچه عزیز. این شرطی نوبتی ببینید که این شهر چگونه اجرا کرده می شود. در این شهر در دست پسران دو توپ به میدان برآمده. توپ را در داخل حلقه گیمناستیک گذاشته تا آخر میدان می آیند و باز به مرا برمیگردند. دختران توپ ها را گرفته به مرا برمیگردانند و همینطور بازی ادامه می‌یابد. با دقت تماشا کنید دوستان عزیز. ادامه بازی رو می‌بینیم. بازی با جوش و خروش ادامه دارد. دستا برابر هستند.
бартаи насиби дастаи умед аст ва ишрокчиён бояд кӯшиш кунанд ки ба хатогӣ роҳ надиҳанд, зеро дар сурати ба хатогӣ роҳ додан дастаашон дар рақиб мемонад. идомаи бозиро мебинем. дастҳо боз баробар шуданд, тағйиротҳо зуд ба амал меоянд ва шуморо мебояд ки боди хат тамошо кунед ва ба таври худ ба дастаҳо вогузорӣ намоед. бинед дар инҷо ишрокчиёни дастаи орзу ба хатогӣ роҳ доданд ва мақсадҳои онҳо буд ки дасташон дар рақиб монд. идомаи бозиро мебинем. боди хат тамошо кунед дӯстони азиз. аз хатогӣ дастаи орзу истифода бурда варзишгорони дастаи умед ба пеш баромаданд. идомаи бозиро мебинем. инак духтаракони охирин дастаҳо ба майдон баромаданд ва мебинем ки дар ин шарт кадом даста ғолиб меояд. дар ин шарт ҳар ду даста баробар ба марра расидаастанд ва ҳар ду даста инак шарти навбатӣ ва бинед ки ин шарт чӣ гуна иҷро карда мешавад. дар ин шарт ишрокчиён ба навбат ба майдон баромада аз дохили ҳаққон ҳаминтавр гузашта то охири майдон меоянд ва боз ҳамин амалҳоро такроран иҷро намуда ба марра бармегарданд. боди хат тамошо кунед дӯстони азиз. дастҳо баробар ҳаракат карда истоданд. идомаи бозиро мебинем. бози боҷушу хуруш идома дорад. дастҳо низ баробар ҳаракат карда истоданд. мебинем ки чӣ гуна тағйиротҳо ба амал меоянд. дӯстони азиз, шумо боди хат тамошо кунед ва ба таври худ метавонед ки ба дастаҳо вогузорӣ намоед. ҳангоми баробар ба марра расидан ба дастаҳо 4 холӣ, ҳангоми мағлубият 3 хол ва агар дастаҳои ғолиб ояд соҳиби 5 хол мегардад аз ҷониби ҳакамони барнома. идомаи бозиро мебинем. бартаи насиби дастаи умед аст. дастаи орзу кӯшиш карда истодааст ки ба пеш барояд, вале варзишгорони дастаи умед бартаиро аз даст доданӣ нестанд. ишрокчиёни навбатӣ дастаҳоро мебинем. инак пас аз чанд лаҳза писаракони охирин дастҳо ба майдон мебароянд ва пас аз чанд лаҳзаи дигар навбати духтаракон фаро мерасад. боди хат тамошо кунед дӯстони азиз. инак навбати духтаракон фаро расид ва биёед маҳорати гимнастии духтарони дастҳоро духтараки навбати дастаи умед кӯшиш карда истодааст ки дасташро ба пеш кашад ва мебинем ки кӯшишу ғайрати ӯ то кадом андоза самар мебахшад. идомаи бозиро мебинем. боди хат тамошо кунед дӯстони азиз. бинед ки мухлисон дастҳоро чӣ гуна пазирӣ менамоянд. албатта пазирӣ намугарди мухлисон ба дастаҳо қувва ва нерӯ мебахшад. идомаи бозиро мебинем. ишрокчиёни дастаи орзу хеле ба пеш баромаданд ва ба рақибони худ имконият намедиҳанд ки онҳо пештафт шаванд ва онҳо то рафт зудтару тезтар ба пеш мебароянд. идомаи бозиро мебинем. инак духтаракони охирин дастаҳо ба майдон мебаранд ва мебинем ки дар ин шарт кадом даста ғолиб меояд. бартари ҳамоно насиби дастаи орзу аст ва дар ин шарт дастаи бале дар ин шарт дастаи орзу ғолиб омад. офарин ба дастаи орзу. инак шарти навбатӣ ва бинед ки ин шарт чӣ гуна иҷро карда мешавад. дар ин шарт дар дасти ишрокчиён тӯб ба майдон баромада аз дохили ду ҳалқаи гимнастик гузашта то охири майдон мераванд ва боз ба марра бармегарданд. бинед агарчи бо тӯб аз дохили ҳалқаи гимнастик гузаштан мушкил аст, вале ки бо ин мушкилӣ нигоҳ накарда ишрокчиён шартро зуд бехато иҷро карда истоданд. айни замон бартаи насиби дастаи умед аст. бори дигар хотиррасон мекунам ки дастаи умед бо либосҳои сафед ва дастаи орзу бошад. бо либосҳои сурх дар майдон байни ҳам қувозмоӣ доранд. ишрокчиёни навбати дастҳоро мебинем. бодиха бошед дӯстони азиз. дастҳо баробар ҳаракат карда истоданд. инак писаракони охирин дастҳо ба майдон баромаданд ва пас аз чанд лаҳза навбати духтарон фаро мерасад. дар инҷо ишрокчии дастаи орзу ба хатогӣ роҳ дод
و البته این خطاگی از مد نظر حکمان برنامه دور نمیموند. دختران فعال هستند و بازی را زود به خطا اجرا کرده ایستادند. ادامه بازی رو میبینیم. با دقت تماشا کنید دوستان عزیز. اشتراکچی نوبتی دسته رو میبینیم. دسته اردو با پیش بر اومد. بازی ادامه دارد. با دقت باشید دوستان عزیز. در اینجا اشتراکچی دسته امید به خطاگی راه داد و محض خطاگی بود که دستهشون در رقیب موند. بله، از خطاگی دسته امید استفاده برده ورزشکاران دسته اردو با پیش بر اومدند. اشتراکچی نوبتی دسته ها وارد میدان شدند. اینک پس از چند لحظه دخترکان اخنی دسته ها به میدان میبارند و پس از چند لحظه دیگر غالب این شهر معین میگردد. ادامه بازی رو میبینیم. برتری همان نصیب دسته اردو است و میبینیم که غالب این شرطی برنامه کدام از این دسته ها میگردد. در این شرط دسته اردو غالب آمد. آفرین به دسته اردو. خنزنه بچه عزیز. یک شرطی نوبتی و ببینید که این شرط چگونه اجرا کرده می شود. در این شرط اشتراکچیان به نوبت به میدان بر آمده در جایهای معین می نشینند و از دست یکدیگر دست به دست میکنند. اینک دخترکان به میدان بر آمدند و ادامه بازی رو میبینیم. با دقت تماشا کنید دوستان عزیز. اشتراکچی نوبتی دستا رو میبینیم. اینک جفت آخرین دستا به میدان بر آمدند. با دقت تماشا کنید. اینا اشتراکچیانی که نشسته بودند الکی با بازی شروع نمودند و اونها به نوبت تا آخر میدان میآیند و باز به مرا برمیگردند. ادامه دارد بازی. برتری نصیب دسته امید است. اشتراکچیان دسته اردو کوشش کرده ایستادند که دستهشون رو به پیش کشند ولی ورزشکاران دسته امید برتری رو از دست دادنی نیستند. باید خبر باشید دوستان عزیز. اینا الکی دخترکان به میدان بر آمدند و ببینید که اونها به مرا برگشته ایستادند. ادامه بازی رو میبینیم. اینا دخترکان آخرین دستا به مرا برمیگردند و میبینیم که در این شهر کدام دسته غالب میآید. در این شهر دسته اردو غالب آمد. آفرین به دسته اردو. دوستان عزیز، در اینجا همه شرط های مسابقه امروز آفرین به انجام رسید و فرا رسید لحظه اعلان نمودن خودهای به دست آورده دسته ها. موافق با گزار حکمان برنامه دسته امید صاحب 30 خول و دسته اردو باشد صاحب 34 خول. ما دسته اردو رو مبارکباد میگوییم و از حکمان برنامه خواهش می‌کنیم که جام غلبه رو به دسته غالب سپارند. مرحمت. اینک از جانب حکمان برنامه به هر دو دسته برای اشتراک فعالانشان در بازی شاهکار تلویزیونی آفرین تحفه‌های خاطرمان تقدیم می‌گردد. مرحمت. دوستان عزیز، اینجا وقتی با برنامه آفرین جدا شده به انجام رسید. تا آخرین نوبتی شاد و خرم باشید. خیر.